ناظرين توهان کي آگاهه ڪنداسين ٽي-ٽوئنٽي سيريز ٽورنامينٽ جي آخري ميچ ۾ بنگلاديش جي پاڪستان خلاف بيٽنگ جاري آهي. ڊيبيو ڪندڙ لاڙڪاڻا ايڪسپريس شاهنواز ڏاهري جي پهرين اوور ۾ پهرين شاندار وڪيٽ آگاهه ڪيون پيا اوهان کي شاهنواز ڏاهري نجم الحسن کي ڪلين بول ڪري ڇڏيو آهي. بنگلاديش جي پهرين وڪيٽ ست رنز تي ڪري پئي شاهنواز ڏاهري کي کيڏڻ ڏکيو بڻجي ويو. آگاهه ڪيون پيا اوهان کي ٽي-ٽوئنٽي سيريز ٽورنامينٽ جي آخري ميچ ۾ بنگلاديش جي پاڪستان خلاف بيٽنگ جاري آهي. ڊيبيو ڪندڙ لاڙڪاڻا ايڪسپريس شاهنواز ڏاهاڻي جي پهرين اوور ۾ پهرين شاندار وڪيٽ شاهنواز ڏاهاڻي نجم الحسن کي ڪلين بولڊ ڪري ڇڏيو. بنگلاديش جي پهرين وڪيٽ ست رنز تي ڪري پئي. شاهنواز ڏاهاڻي کي کيڏڻ ڏکيو بڻجي ويو. آگاهه ڪيون پيا اوهان کي ٽي-ٽوئنٽي سيريز ٽورنامينٽ جي آخري ميچ ۾ بنگلاديش جي پاڪستان خلاف بيٽنگ جاري آهي. آگاهه ڪيون توهان کي ڊيبيو ڪندڙ لاڙڪاڻا ايڪسپريس شاهنواز ڏاهڻي جي پهرين اوور ۾ پهرين شاندار وڪيٽ شاهنواز ڏاهڻي نجم الحسن کي ڪلين بولڊ ڪري ڇڏيو آهي. آگاهه ڪيون توهان کي بنگلاديش جي پهرين وڪيٽ ست رنز تي ڪري پئي. شاهنواز ڏاهڻي کي کيڏڻ ڏکيو بڻجي ويو. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا ٽي-ٽوئنٽي سيريز ٽورنامينٽ جي آخري ميچ ۾ بنگلاديش جي پاڪستان خلاف بيٽنگ جاري آهي.